Rind dike dê bavê aciz dike. Merwano ne rind dike dê bavê tengav dike. Gava serê wî lê dixey her tiştî tev hev dike. Gava serê wî lê dixey her tiştî tev hev dike. Merwano, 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 Merwano. Serê wî çi mezin e piça me jê têtine. Serê wî çi mezin e piça me jê têtine. Merwan dibe ez xortim kesek wek min tune. Merwan dibe ez xortim ti kes weke min tune. Merwano, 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 Merwano. Merwan ne rind dike dê bavê tengav dike. Merwan tu ne rind dike dê bavê tengav dike. Gava serê te lê dixe her tiştî tev hev dike. Gava serê te lê dixe her tiştî tev hev dike. Merwano, Merwano, Merwano. Weyla rebenê dinya bû baran karê me emelê me belûla ser serê me sozcayî weyla. Merwan hema dibî mîtorê hanê tu wilo zû dikî ma nabê ku wê kesî biqelibe. Bokê me ku çûn ya Allah. Ev çî Merwan ser çavan. Serê xwe xwarî. Alif şebab. Bekerem bik. Rebelê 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 ev Merwan xerab hema natirsi dibîni hema vî mîtorê hanê wilo ecele dike. Lê nekin kesî bixwînî serê xwe bixwe înşallah em neflitê. Ma hingî mala min ê ew ê kar xwe biserifîne ma wê me têxit pirkê de. Nake pirkê serê xwe bixwin heyf û xebî neta te'bê heyf heyf. Xwa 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 salê emir çi hat serê me. Çi hat qey Xwedê li eniya me nivîsandî wey. Em koçerê riya dûr birîndar in, birîn kûr in. Ya koçerim elim can ser eynê koçerê tirkirin. Ya ke ev ji xwe cerib xwe xwe şitan eynê ya wallah kes min şûrê wan nakevan. Koçer. Elim can ser eynê ji koçerê tirkirin. Ha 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 ha. Hur hur hur. Te xwe dixwe bixwe mal xerab man. Xwedî nakî bavê xwe. Mam çi kirin te? رب سجل ترى عثماني حتى. إيه ما شنو بكير؟ رب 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 مشكلة. شوف كيف والله بيش مكري ماشي. تنكري تنكري رب. والله مكري. رب جاني لك عم يشتري. أوه. كبير عمرو دي جاري ماشي. نا نا كرس إذا خلص جذبين هوا جذب بيدي جذبين. يلا مشك مشك عيب يا أمه ما تم مسجلة مسجلة شيء بالله أمه. يا الله يا ربي سترك. يا الله يا الله قد قامت الصلاة قد يلا آه ده راسك راسك آه ده يلا أشهد أن لا إله إلا الله أشهد أن محمد رسول الله على الصلاة يا على الصلاة قد قامت الصلاة قد قامت الصلاة الله أكبر الله أكبر. الله أكبر الله أكبر. سمع الله لمن حمده ربنا لك الحمد. الله أكبر الله أكبر. الله أكبر الله أكبر. الله أكبر الله أكبر. الله أكبر الله. الله أكبر الله أكبر. سمع الله لمن حمده ربنا لك الحمد. الله أكبر الله أكبر. الله أكبر الله أكبر الله أكبر. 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 الله أكبر الله أكبر الله أكبر. سمع الله لمن حمده ربنا لك الحمد. الله أكبر الله أكبر. الله أكبر الله أكبر. الله أكبر الله أكبر. الله أكبر الله أكبر. السلام عليكم ورحمة الله عليكم السلام. السلام عليكم ورحمة السلام الله عليكم. الفاتحة. صدق الله العظيم. خذ قول بك يا أبو. صعب خذ امرأة تبكي اشترى زيك الرجل لا إله إلا الله آمين الله أكبر لا إله إلا الله محمد رسول الله أشهد أن محمد رسول الله سبحان الله سبحان الله سبحان الله لا إله إلا الله الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر استغفر الله العظيم لا إله إلا الله الله أكبر الله أكبر استغفر الله الله لا إله إلا الله محمد رسول الله قوات بشوار والميشة فكر الرياضة إيه. تبي الصلاة تبعد عن الفحشاء والمنكر أريها تبي شي يا أبو يعني غيا؟ يعني تبي لميش مرو دوري بيسيتيه وخرابيات بلاو أري ولوي خذ يا أبو من ملكي مسلمان بدي مش أخذ تركناك. يعني حرام يك مش أخذ تركك. تبي إيه مش كيلو تركان قوس جاني فهل أولاد بيش. أري والله. أري لاكي مروان أهولو بتجي إيه. ليش أري أري أنا المشكل زاني إيه أزي أنا بيش دقة بيجي جيكو زي أنا. لا، كلها. أزي أنا بيملي يا أبو. لا وش قاروني بيش دقار لا أزي أنا بيم خلاص يا أخي أزي أنا بيملو. لكن تحطها فاري نمي نهال أري أري خلاص أزي أنا مروان بيم. زورك أزي أنا بيم خلاص. آخ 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 نهاتي ماني أبادي سادة ناتبت ناتبت نسبر اويتي نهداني ده بقوش لا شيخ وقت بلا مر تالي غرغرة في مروان هما خذ كثير لنا كشتبت هما برا راس تكر آه. Çakî. اهلا وسهلا. وسهلا سر شلونك؟ اهلا قلبك بخير ماشي. بخير حالي ويلا؟ اهلا وسهلا. كرمك شو اخباري وجهي هلا لا؟ والله مباشر اخباري وجهي هلا الحمد لله اخبار قال لك باشن. ده كرم كرونيك ورن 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 ورن. كرم بكن هوالو كرم. لا صاحب كاري ما هي جبو سبب بامبو. ايه. حزري خو بكن ساعة شاروني. اهلا وسهلا. دركب موقف بري. جبوك امهر بامبو وتبيون حردو ورد. اهلا وسهلا. خمناك اهلا وسهلا. باشا خاطري وانا. اهلا وسهلا. ما أنا وين صرت شعبين لا اهلا وسهلا. شعبان من عاتم بخير يا. شو كرو؟ والكرو صرت شعبان. شي لا شي بلد كرو لا شي لا والله ليموني والله مسيبك مش خد صفران. والله مش خد صفران يا ابو. والله تسمعي مش خد صفران تدخل. والله اي بس ما خلاص. ها تشو الخوازن؟ هذا الشاي ان شاء الله بامبو يجاربي. اري والله ديس بامبو هي. لا خدي والتجاري عقش خورناقين. اما يا تمزن يا ابو دش خبات عالم كيش حنكي خبات يكتب جوك تشتغل يا جورد بيجي وين حياة سبي حياة ايفار كب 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 دريبا والله هو كشتي يا اخي. قرآن قد ما خبراوي والله ما خبراوي. اريد شو كني بس عقلي وان مزن ما وقت ما خير تكرو ما تفهم دك الدنيا تكر ترد كرت. إيه والله خدي إيه مش بواد مش بو اللي كان نعم. خدي بالا يعني انا اهلين بربك اهلين اهلين وسهلين يا ولد يعني درباس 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 يا درباس والله شنو جماعة؟ مسكينيك شرعانية أزهر. خير ان شاء الله ياو. كرتا دعوت شرعانية. كرتا دعوتي؟ كرتا دعوت سبي ساعات دوي وتصاني تي وأهل تي تبدو دفي طربين والشباب از وكل عندهم قلتي دفي ابو الميش بيش بو فصلك جماعة. لا مش يا استاذ سليم يا وقر شور لنا خمس شرف نتباز ندات. سر سليم لا كالين. شي زانم ابو الميش. لا شبابك يا اهلا وسهلا. وقرأوا له كاري دعوتي خشك بكنا. سر سليم. شرف. بس من دفي دفي ابو الميش شكاري از شرف بريت رحي بستي. يلا أسهل. از عردي باشينم عليهم الشباب. خاطري مع السلام. بلاشر بخوينم. السيد ابو الميش مع العائلة المحترمة. يعني دعوت اينا دعوت تيجي بي وتيجي بي تنكر. والله يا ابو مناين امي جماعة مناين. بامبو هي ومسؤول ضايع. بامبو حق حق بامبو هي دعوات حق تنن فرصة وبلكي شي فرصة العمر بلكي درقيس يام بي درقيس خوش بيش الشرف يا ابو انت لا تسر بيش دينو ايمان اري والله انا بامبو مامبو دبينة بخدي بين يعني باي مع العائلة المحترمة دبين وبين يعني كيلو بين. والله يا ابو امناين مسؤول ضايع بلا وامي هرم بامبو. والله يا اخو محترمه أنا محترمه ام نزانن ام خم درب بامبو. خدي ونار البامبو والله ونار البامبو ازرد دولا بكيموري فكرين. وادي ابو جاك شاف كشم. فقير خلقيت كشوي علم الشعب تترخنا. ولك از ابو الميش وابو الميش. ابو شعر ابو معشر الزلمه ابو الليل قلت لك ريقي. لا ابو كرافيو ابو شعرو. بيبي ابو ديجي هذه جبو خدي لي بين جبو خاطر ابو الميش يا قدر ابو الميش ماكلين يا والله اصلاي ومن تجا من بابي من سرسرين بابي من سرسرين يا ابو زعني ام اخواني سبيش تلبخي كيرش بينم ليخ تدرك في الطن وتي هذه اب كراسي هوتشك مع هوتشك بابي بوري خوشي بارد وكراسي ميدي شفاق وقميص الشرف والسلام بروكل كيف يا عم ربنا برو انا بالله تسريش يا خوي تكرو وقت بابي خو فديناك الرياس في وبلا جاتا بتكلك الرق رق هرنا بديسكو دعوتك كرو قيت النزلام كرو يا الدنيا دنيا عالم كيش تخوض اخذ بابي ابو المشبه يا اخي تنبا ابو المشبه ام ناين يا اخي نبا انت مازورك يا اخي والله الدنيا عالم كيش تبي خص لا يمبانا كنت رد اخ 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 كش قد قد بتكوجين سي خذت تكوجين اري والله خولي سري خو قري على ما تكوجين يا ابو خدي ونسمع بين دعوتي وهو والله يا ابو منكار والله ولا شوف بامبو ولا بين دعوتي على بين دعوتي خدنا تعالي انا هرب بامبو سهر جهنمي بجهنم تكلي خدي زيادة خب كش بيا خب كش ما والله ولا بين ولا ما دعوتي والله ما دعوتي ولا ما دعوتي لا دعوتي لا ما تبغى ام لا دعوتي ما دعوتي قرآن. Ma bûn mê şer ser şeranê wira dismal har. Ebû Je'ro beraş bîrîka xwe her ser derê. Bişuxul Ebû Kerrafiyo bişuxul û her diya di der û qulla çavê xwe tu kêfa xwe yî. Destê xwe ba bêrîka xwe yela Kuro dest ku bînim kuro tu fêr nakî. Kutî te bî te bixulqîne. Ez sa perat cua dixulqîne te bixulqîne. Kuro la tu Katibîn çê per heye. دكاني فعلا عقل سنة وناخذ دنيا عالم وناس بك دكاكا أما شو بي خداي كيلو حداقة حد سنة ما تهات. دكا دكاري عجلة والأمان قاعد يجي. والأمان قاعد يجي خلاص وناخذ العالم ببينين وناخذ دنيا وناس بك جهنم وكيلي ما شنو تشلو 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 نعم ويبريكر مقول تبريكر تبنر وبين بلا سريتها نا نا بهنا أي بام اشتركوتها. ويبريكر نعم دربان دور. وهم مقول أنا بهنا خد دلالي شيرنا بابا يا نعم بابي ترتنا ويبريكر باروتاك دعوتي ما كيمنو تدي والله بالله بالله يا بني فلك أبو أنسان مروان. يا اهلا وسهلا وكركي بخير يا سيد جعفر. اهلا وسهلا سيد جعفر كركي بخير. دعوتها مي عند خاطر دعوتها بكركي خوش بكين. والله قال خوش مر قوتي قوتي قال لك دعوتها خوش بكين ومدام دنگه تبهيستي دعوتك دي تبهيستي. خلاص كده. وعند خاطر دعوتها بكركي خوش بكين واهلا وسهلا. يا اهلا وسهلا بالضبط حاضرين كرنا مجوال خلاص خلاص اهلا وسهلا سيد جعفر ما ما وين دعوه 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 اهلا وسهلا لا لا مش يلا دعوات سجني يا أمسك تفهم يا أخي دعوات أصلا يعني عندنا اه انا اخسر كراتنا خرداتنا امشي بقى يا شباب عليكم والله يا ما فعلا مرتب معي مش خلاص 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 يا زميلي اشرب خلاص كلام أو مش كلام لا سلام. Gelê guhdarê hêja Anayê biraderê me Ewilmîş ji me re feslekî lêxê bira kerem bike. طنبورة بقري خلاص. لا وضع قلت خوش نکه امی. جمهور چه خوازی بری دست بگی؟ موالك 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 يا ابو الميش. قومي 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 ابو الميش قومي حلبشة. اه موالك حلبشة. فرد فرد. موالك قومي يا خوش. سلسلة هذا وسهلا. يلا. حلبجة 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 قنا كردا راب سرخوا حيفا حلبجة بالهنان قنا بالجنو حيفا حلبجة بالهنان صاد وصدمه ربع ساعات بردرياب ساكنن حيفا حلب جامع ولو بالسنين حلب نعيمة التنور دادا لا. ور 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 لقد يا ور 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 لقد يا نعيمة. سربان خالد مشي نالو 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 قورق الزحجات نالو Hatine جوامع على ورن شباب ورن درباز بن عليهم شباب. اوش. يا ابو الميش تربي لك عن جماله. ايه؟ زان تربي لك. بس يا عز كردي كي باي دعوتها ما خراكي. انت كوشك. يا والله ما فعلا فديناك. يا يا سيدي نجم معنا ابو الليل والله يا ربي يبلغ عندنا. شرف. يا سيدي حفظونا والله اللي جميل يا رشيد عليم شباب. اهلين اهلين. اهلين ابو الميش. والله اجبز بدنا سكن خدي نجبو براكين بارنا تشوف. ولك يا خورت يا ولو يا بلا سر سرين. يا سيدي ابو خورت ايرو فعلا تماما يعني فعلا اشتغلنا يسرا. لك اهلين شباب اهلين كاكا. نجمع اهلين جاريك جاريك. لك اهلين شباب لك سر سرين. ايوه. شرف والخورتن وثروتنا الخورت. خورت يا ولو يا بلاها. ابو الميش ما قاعد اشتغل كده مش كده. ولك قال كان صدقاقي بيش تعمل له. يا الله. خبقه خبقه. بعرف ايه؟ يا سلام. اي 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 اي. توالك توالك. مش تعمل مش تعمل مش تعمل هيك جامد انا لا. اي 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 اي. بس دقائق ابو الميش دقائق. هسه مسلم شباب هسه لا شيخ هسه هسه مسلم اي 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 هسه مسلم هسه لك اهلين شباب لك سرسرم اهلين سلامات سلامات شباب والله لا شيء بو كبرمش. ما كارنه بو كبرمش ما كنتاي. اي والله. ما فركاندي. سرسرم شرف دعوتي كين بي ازي براج وريخم. لك اهلين شباب. ويا وسي لك هاتي. جاء لا لا ولادن. بسترين خدي هوالي ما بسترين بتجي هاتي بون. ما او الدنيا وعالم كش بون حوالي ما تندي بتش قاسم. ما ايه ادم لو جو كاوكي. الله بوليس والله خدي وش وخور قصدك. لا والسباحة يا عباري بوش شغل وجوار بر والشغل وسري اكلوا ترنتا قابل امسنا وتحملني لا تجري. واللي صاروا مهندس تختور معلم ما شاء الله خدير ها ها خورتي وكشيرات تبدا هات لا خلي الخوي. وقد لا ما تسكاتي ولا تختور كاتي وخور قصدك. تختور كاكي هذا ما تسكي هذا ولا خور قصدك انه هذا. يعني شو خدي راب راب راش مرة افنبين وغوري مش كم دين كم شو. لا وش بو خدي والله. مردان كري. السبيحة طايبة سردارين كان مروان ولا لا لا ما تجمر كي تجعبو شارتك ما تجمر ديك. ما تشبه. يا بو ايش بو خدي تجي. تجبر تجبر. لا لا تيجي مرديك افكر مغنى شاي ايش تشيك وحل شدك جام وكم ده راب راب. لكن قصرك ازك ما اقدرش تعمل صار ها هيك عليه. بس عدل طيارين عدل. اما شو بس تشيك. لا يتمم لا ما والله احترامهم جدتنا. مروان. مروان تيجي مروان مروان. شيخ جبر علي مروان مروان. تجبر دنيا خراكري مروان. دراب نجي خمسة دراب. فديناك. عادوا تفديك ربا. ربا راش من قطعة شاي دي لا والله بابي انت فقير وتعبان وشلون اشترت تعبانة؟ سمع يا عباد نامي بمون لا تعبانة. شلا يا اخوان تعبانة. وش ابو شعري لا تعبانة. من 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 من. يا والله. ربني ربني. كتير دش بنا بعد ما كاوكي دش بنا. دهر هات. انا ماش باخذها ماش مربش. تجيبي دش بي دعوة اخوك هي. خد الدنيا وعالم كش من هاتنا كويا وما يحكي. كش هتقول تقول يا ابو الميش. كش هتقول خد دعوتك وكش هتقول انت. وقال والله انا هتشغل وانا ابو حكي اجوار مشان بس وين ناخذ العالم وبحسن. دهر هر هر هر. تبغى كيف؟ بالشرف بالشرف وبدين وإيمان درويس يا ما تبي يا ابو تبي. لا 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 خوي الخوي كري. راب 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 قد حكي حكى باكيت بترديت الدركيس على برسو. راب راب يا ولد راب واش مديك بقلي راب راب بقلي. بس كله بنا والله كم شقامك تخص ازلكم عاقب رجع لي تارها. عيب لا وكيل. خلاص كر. Ya qet fedî nake. Ez fedî nakim. Reb ya xêra çay jî min çê. Ez fedî nakim. Ev çi me? Çi ye? Ax çi bû ji law çi bû? Yawan tiştî destê xwe li min yawan. Heta min bêşim yawan. Ya مكرفين وخرنا بس لا بس سياسية اجتماع منه والله ليش ما اجتماع ماله من ابوك اشترى ولوان جبينا يا بي ادب يا بي تربيه عرقت وجهتها صدر بمستر قلت في بي ادب ولونا. خ خ يا بو ما مشكو هنري ولو شو ما هي ذكرن ما مشكو زاني بوي ولو بكي. صدقني مستر قلت مرحلة ما ياهو. يا مرة كثير كنا نفكر ذكرني ياهو. والعمى وين موتاك وشكاري والله. نعيب نفدي ياهو. والله العظيم زهوكي خلقي ما شاء الله وقت شيران. اما شوفي حوالي مطورة وزعروكا وشاربي زعرانة. ولا تبع خبر. ام تبع عمل قتلك يستوخ خنياني نعيب نفدي ياهو. بكره بالليل بغيت الفيديو لسه لك باقي أخي دايجي اخ سلام دنيا يا بريم خشك مرول مسكين نولو. ازولهم تتعجبني 12 من أبي. وتعال زوخ القادمة. بدك تكفي سيارة خذ يلا. ساعتنا نخش يلا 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 ساعتنا نخش يلا يلا. البس. سوري عفو بكم. سوري عفو بكم. لك دولار لك حرام. بس أنا قد أول شيء مشم ذاك السنة مشي. دربة دم راس ما هو مش تبغى مسك على مسك. Wî nabimijîm. Bunlar kimden buramı? Kimden buramı? Ay bunlar. Selam. Ke istikbal el maçı bu ya. İşte Ya Allah. كيف سير المقلبان؟ باب خوراك بلا يا يا برم ما تنسى الشيخ يا ابو الليل يا مدر خوينا بنال من دور يا ابو الله تدعسر الشيخ ابو الليل كيف ابو المش يلا وين ابو المش؟ خرابي من دور خرابي كيف ابو المش؟ قمر ابو الليل ابو الليل ابو شوف شوف ابو المش كل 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 ابو الليل ابو كل ما تاخذ بشغل ابو المش شغل لا مالك باش يا مالك باش طب انا ابكي واه. لا مالك لا لا نقري لا كيم نقري شي كرة شي. طب انا لا كيم بس ور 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 ور. بس لا لا كيف القاضي لا لقانديني عند لقانديني ابكي لا ما تدخلي هاتيتان يا بوك قسم بلته كوري بكسر متقرب لاو شو ايش مروان يا ديد فدينا قسم بلته شيبو اسفل ديناكم اسفل ديناكم السكران هات أس ما دركتم مروان والبيعة برافو هذا هذا برافو أصل كارم ساعتك كشف مالي دركبه بتربية كاف أمشي عشوي وقت ووقت بعد لك يا ابني هجيب ليش وقت السنة يا ابني يا ابني سلام ما تشتغل نفسها انا تسلامه يا بكسر متقرب يا بابا مشتريك اني دوار اللي جاب كوري لا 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 خلاص اشتبنا اشتر ربنا شفتها شفتها لو مروان شبو خذي شو ما تقولوا هات تخويني هاتي دان والله أزم الشام ترجم مكت وخدت على الجعب نطلس التران ولا دوار تشبه كوري المعهد. بكسر بكني جار يا دي امشي زمرني حبيب القلب قلب آه، وي امريكا يا دي امشي اشتغل خد ما حربك لا تبيها تبي فيها تتشاوى يا بابا مروان شو يجتمع شو يه نقام برد ما بتقدر تقرتي لا مدسة دين تقرتي دين دين يا والناس الشيخ خديت وانه تبع فيه أس بزعت شهر بيجن عم نسر الشيخ. الريا جعل بخواري جعل قز القرب بخواري والنزات شنو تفكرين والدنيا نديتي الماكنيش ودي والله خبرتي والنزات شنو يا لا انا الدواء شنك يا اخي هلا وروني هلا وروني اخي ما تبعتوا له تخيلي هاتي دان ما تبوا يخيش تفشي تشدك من هاتين ما كنت سنوات انا خيوت تنجا برنادي ولك أستف تبردم ما لا يا أخي مالتي كرو ولا كريه كرو مالتي كرو قلت يعني كرو حيت يا اخي ايش بقى تتعب بقى لا العزم بقى العزم ما كرو لا بس كرو زي قتلت في اخوك ما شنو هو يا يا فتح جوال شو ما ولا يا خد ليش لك يا ولا نجي يا خد ليش لا تجيب هنا لا تجيب هنا غفلة سهله هذا مروان هلا تراب لك يا خد ليش بلا بعد فعلا انت تتويش قراني في صافي. هذا وهيا تلعب جهنم تكري جنب حبيب القلب. البنا حفرة عملك سوجي تبو يعني. عملك سوجي تبو يعني. هاك كرما خصني تردرخم عملنا تالو كركشنا ما مش كزاني بو صدر جاري مش تركوت في كي بيعدب رانك. عم كيش تربياتي بيعدب نحلا ونعل عندنا فكيت هتكين. كم خلانا رمبابو. ولا نعلم شو تكسر ايوا سمع ماري سكرات كده. يبقى شكلي بقى انسان هي. ما مش كزاني بيقولوا ايش شرعة بيقولوا أدب سسبة. أدب سسبة؟ قيش تالوكش مصد جاري شتركوت لا وصل تلفي لو كبرت. وصل ما بهتكين وصل. أنا أولو كيف من بشوك هاني. كنت تشوف أو شوراك واخ بوري مش تكرب والله انك من ما هات فين دري. والله زي بكوشم. وش ناوي تشتغل ما ناوي مرم ما بشغلك يا نعيب ونفدي. والله إذا ما كسر خد نفخ كذا بردك يا عم فتح النار علامته ما شغلها بابا. كرو كركي كرو. واو اللي سخور دخل ما شاء الله سنة جان. إيه مسكران ومتورج مكهت ونزعم شلوش عشان ما شو تشتغلت. ما بحلب. تاليا ما عرق. أو بلاش المفلكية. قل راجل كلها بالليل. تبقى مش وكلا يا بالليل. مش. مرحبا. شوي. لا بقلع عندك. شو ما عبد الطالبين بقلع عندك. عم جاتش حب قراب شنن. ما تقلاش عدلاتك. لو تكش كلها بالليل. أنا ما بهندك. لا. يا ما تشيل أكيد الماوية. طب الليل تزاني؟ شو ما هاتي؟ لا والله شو ما هاتي يا. أفن كيرك. بابري أخوكم ها؟ بابري أخوك إيه؟ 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 عندك كيف شغلها؟ أبغى أبو المشبع أبغى أبو المشبع. ليش شرفنا بلا مستوى؟ ليش شرفنا؟ شاي شاي تخس ما بيشربوا بتشوف. خراب زامل. ابو الليل بدي عبيت يا ابو الليل عندي معك يا ابو الليل. لا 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 ابو الليل ابو الليل لا ابو الليل ابو الليل لا حد يبغى ابو الليل ابو الليل ابو الليل ابو الليل لا لا ابو الليل لا ابو الليل ابو الليل. Çi işte bavê Merwan çi işte? Çi işte? Vah. Vah. İşte abi bak işte rab. Rab rab. Rab. Rab işte abi bak. Ya bu خودی نه چی مشتقی واه خوی لا پوری مبسر متكر ببه ربني خوي دانا جو بيك هتيه تشلو تشتغلي ويلال مني بابي مروان نو نو ويلا پوری مبسر متكر ببه ويلال مني زور بابي دكاكم. Diyabo. Çi da diyabo? Nerka. Nerka bênamus nerka. Nerka bi rezîlo derka. Nerka ber çavê min. Nerka. Yabo ez poşman bûm yabo. Min ser got neyê mala min. Yabo. Ez dema xwe dîsê xwe dikim yabo. Tê xizûra nabo bike yabo ji bo xwe yabo. Yabo dîsa te ji min digot ku ji rast bûne. Na tu delalê nekir kuro. Na min dixwest tu bibî îsal. Min dixwest tu jî wek hevala bila. Mam çi kir ji te re? Yabo ez dixwazim çi te yabo dema te bikim min sirav yabo. Te rokê serê min bilind nekir la. Ez çav kim. Yabo ji bo xwe me sirava jerim pembo. Ez ê rehmetî jî yabo. Ax Merwan ax. Merwan. Yabo. Merwanım law. Aha bana serên bir tevrin bin law. Her bigê hevala Merwano. Yabo ez dixwazim dildazî bike hevala yabo. Ji bo xwe me sirav yabo. Yabo! Merwano, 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 Merwano te poşmani tedaviya babuani Merwano te poşmani tedaviya babuani Çend sal bê şerm û fedî jino tu bû efendî Çend sal bê şerm û fedî jino tu bû efendî Merwano.